درابات ء دوستاں، اے توار چہ ریڈیو زرگوات ء شمارا سر بوگا انت۔ من آں شاہب نشین و برنامہ انت رژناپ۔ اے دمانا شما کجام ہم ہلکا مئے توارا گوشدارگا ات، شاتیانی ساہگا بات ات۔ منی مہرواناں، برنامہ رژناپ یک جنزے، یک سکینے، یک شاہگانیں سپرے۔ او اے سپرا جیڑگ انت، کندگ انت، شوک شوکیں یات انت، زہیر انت، گیر انت۔ اے سپرا لہتیں ہالیگیں میتگ انت، لہتیں رژنائیں شہر انت۔ اے سپرا لہتیں گلیں و لہتیں بے وسیں کردار انت، درچک انت، کوہ، کور و ڈگار انت۔ رژناپ یک سپرے و اے سپر ء توشگ تہنا لبز انت۔ چے جیڑگا ئے؟ سرا چست کن۔ بچار آزمانا تئی نام ء چراگے روک کتا۔ بچار چراگ ء رژن چون شاتی درنزان شہم گران پر تو پیداکے۔ پادا۔ سرا چست کن۔ رژن ء وش اتک کن۔ اے رژن تئی جیڑگانی، تئی وابانی، تئی رنجانی توجیلے۔ پادا، سرا چست کن، زمین ء بچار۔ لاڑو لاڑو لو لاڑو لاڑو، لاڑو لاڑے۔ لاڑو لاڑو لو لاڑو لاڑو منگو لاڑو ڈے۔ جی منی ڈیہ ڈیہ مرگ سخندانے، جی تہی بالادا منگو کما میانے، گوش کا منی پیغام سرافشانے۔ کہ ساہی گویم گویم گوں ترا جوانے، اتکگاں نوبت مشکل و گرانے، کربلا بوتاڑے ملک بلوچانی۔ لشکری مرتگ منگو یزیدانی، میتگا سوچاں سوچانا منگو گریبانی، کپتگاں چادر دے پیریں ماتانی۔ نیست ما راجے بنگویں میرا، نشتگ من زرے شاہی منگیرا، نوشکاں شادو ڈے شکل و شیرا۔ برنامہ رژناپ ء گوشداروکیں دوستاں، اے دیوان یکشلیں سرحالے ء گوں بندوکیں یک مراگشے نہ انت، بلکہ اے دیوان ء تہا جتا جتائیں سیگمنٹ باں۔ مئے اولی سیگمنٹ انت سکین۔ من شمارا وش اتک کناں۔ اے انچیں گپے کہ ایشی اشکنگ ء پد شمئے روح چہ شمئے باطن ء زندان ء وتا آزات کناں و ہاموشیں کوہانی برزی ء جہلاد بنت۔ گوات ء پیشانی ء بوسان بنت و وشی ء ساوڑ ء ایر کپنت۔ ساوڑ ء جہلی ء روان روان ء وتا ابدمان کننت۔ من شمارا چندے انچیں نقش پیش داراں کہ اشانی گندگ ء پد شمئے چمانی میم یک پرمڑاہیں دودمانی ء سپر ء رہادگ باں۔ اے سپر ء سرگرگ ء پیش من شمارا چراگ جیڑگ پرماہاں۔ چراگ جیڑگ چہ دودمان ء سپر ء باز پیسرتریں۔ یک انچیں سپرے کہ ایشی ء منزل سنگینی انت۔ ہما سنگینی کہ چہ ہر وڑیں عیباں پاک و شیشار بہ بیت۔ اے سپر ءَ پیش وتی ادارکیں و کوہنیں پجار کروجگ کپی و کروجگ کپاں کوہنیں ساچشت، کوہنیں و پوچکیں دراہیں رہبند پروشگ کپاں و وتی کارمرزتگیں کوہنیں کلیں رپک و ہنر چگل دیگ کپاں۔ اے سپر تہاری ءَ بندات کنگ کپی۔ گام گام ءِ سرا چو ہوشامی شوانگ ءَ تن ماں گولاپی شہماں پروشگ کپی۔ اے راہ ءَ وڑ وڑیں چراگ تئی دستا کیت۔ چندے تئی دستاں بوسیت و چندے تئی پیشانی ءَ رژنا کاں۔ ترا ہر دو تب ءِ چراگ درشات کنگ کپاں۔ بلے تئی دوست کتگیں چراگ چہ کلیں چراگاں رژناتر بہ بیت۔ ہما چراگ کہ تئی روح ءَ چہ وشی ءِ ساوڑ ءِ جہلی ءَ ہم رژنا بہ کنت، ہما چراگ تئی چراگ بہ بیت۔ ہما چراگ تئی روح ءِ سنگینیں مہر ءَ وتی رژن ءَ آندیگ کن، ترا و تئی روح ءَ چراگ جیڑگ پرمائیت۔ یات بہ کن، ہما روچا کہ تو چراگ جیڑگ پہمت، چہ ہما روچا کائنات ءِ دودمان وتی چیریں نقشاں تئی چراگ ءِ سرون ءَ ایر کن و وت تئی ارواہ ءِ تہا وتا پیوست کن۔ اے ہما ساعتیں کہ پہم وتی گڈی حد ءَ سر بیت۔ اے ہما ساعتیں کہ ایشی ودار تئی روح ءَ چہ ہما وہد ءَ بندات کتا کہ کائنات ءِ جند وتا ساچگ ءَ بیتا۔ اے ہما ساعتیں کہ تو وتا سرجم و کامل سما کنے۔ نی من شمارا شمئے جند ءِ حال ءَ یل دیگ لوٹاں۔ نی شما ابدمان بوگ ءِ اسرار در برتا۔ نی شما ساچشت ءِ راز ءَ آشنا بیتگئے۔ نی شما اے ہنر ءَ را پہمتا کہ چتور گوں نوکیں و ابدمانیں پجارے ءَ وتی ہما ازم کہ تہنا شمئے جندئیگیں، ہما ازم کہ آئی ءِ شاہگانیں ساوڑ ءَ سرجمیں کازماس ءِ ازم ہم بس یک قطرے ءَ گیش نہ انت، ہما ازم ءَ را چتور و کجام وہد ءَ درشان کنئے؟ و ہما ازم ءَ وتی و کلیں کائنات ءِ ارواہ ءِ تہا چتور ابدمان کنئے؟ اے چیز شما در برتا۔ منی چراگاں، من زاناں، نی شمارا ہر چیز ءِ بابت ءَ نوک جیڑگ بندات کتا۔ نی من زاناں شمئے ارواہ یک کائناتے جوڑ بیتا و اے کائنات ءِ تہا تہنا شمئے جند ءِ ساتکگیں روچ، شپ، استار، ماہ، کوہ، درچک و تیاباں۔ نی من زاناں شما ابدمان بیگ ءِ ازم ءَ را در برتا۔ تو شتے دورا، بیا من ترا چاراں، بیا ترا چاراں، دل و دیدگاں داراں۔ بیا کہ دیریں، تو ترا دیریں، تو بیا کہ دیریں، تو ترا دیریں، گم زریراں، گم زریراں، اے دل بندا، اے دل بندا۔ تنگئیں اوستانی ہدا بنداں۔ تنگئیں اوستانی ہدا بنداں، ندر و کولیگاں پت نیاد بنداں، جانی بیا کہ دیریں، نو ترا دیریں، گم ہزاریراں، گم ہزاریراں، اے دل بندا، اے دل بندا۔ یک شپے توامیں استال منی چمانی تہا در بیاں۔ من وتی دیدگاں تئی کٹا دور دیاں و آزمانا زمین ءَ ایرگیجاں۔ اے رنگ چکاریں برنامہ آسر نہ انت، بندات انت۔ ادا مارا دم و ساسار کنگی نہ انت، گامے دیمتر جنزگی انت۔ بیا رویں وتی دیم ءِ سیگمنٹ ءِ نیما۔ مئے دیم ءِ سیگمنٹ انت سرپدی۔ صومالیہ ءِ جنگ۔ اے ملک ءِ جاور افغانستان ءِ وڑا۔ ایشی ءِ بنجاہ موگادیشو انت و ادا 20 سال ءَ برزیں جنگ انت۔ اے جنگ ہما وہدی بندات بو، وہدے 991 ءَ صومالیہ ءَ پوجی سرکاری حکومتی ہلاس بو۔ 1990 ءِ دہک ءَ ملیشیا و جنگولیں سردارانی میان ءِ جنگ ءَ یک انچیں کارزوالی بندات کو کہ صومالیہ ءِ تہا ہر کجا مرگ ءِ ساز ات، مرگ ءِ ناچ ات۔ اے جنگ ءَ امریکہ و راجانی تپاکی گل بزاں اقوام متحدہ سوب کت و وتی لشکر اش ماں صومالیہ ءَ دیم دات۔ بلے صومالیہ ءِ سردار جنگول اتاں، آہاں اے لشکر سک جتاں و چہ صومالیہ ءَ در کتاں۔ 991 ءَ بگر داں 2006 ءَ صومالیہ ءِ تہا یکشلا جنگ بوت۔ 2006 ءَ اے جنگ ءِ تہا گیشی اتک۔ یونین آف اسلامک کورس کہ صومالیہ ءِ اولی جنگی گل ءَ، اشاں ملک ءِ بنجاہ موگادیشو گپت، گڑا صومالیہ ءِ ہمساہگیں ملک ایتھوپیا ءِ لشکر ءَ امریکہ ءِ کمک زرت و یونین آف اسلامک کورس ءِ جنگی گل چہ موگادیشو ءَ تاچینت۔ اے کسہ ادا آسر نہ بوت، بلکہ القاعدہ ءِ الشباب نامیں جنگی گلے ءَ جاہ جت و اے گل گوں صومالیہ ءِ سرکار ءَ روچ مرچی جنگ ءَ انت۔ صومالیہ ءِ لہتے بندناں دریائی دز ہم است و اے ہم اود ءِ سرکار ءِ ہلاپ انت۔ اشانی گل ءِ تہا صومالیہ ءِ کارنشتیں فوجی، گریبیں دریاورد، زانتکاریں ورنا و کمپیوٹر ٹیکنالوجی ءِ زانتکاریں استاد ہم ہوار۔ اشانی بنجل احمر ءِ بندن، عدن ءِ بندن و ہند ءِ دریا ءَ بگر داں زرباری موزمبیق انت۔ اے ملک ءِ میتگ میتگ و شہر شہر جنگ آماچ انت۔ اے جنگ و چوپاں کم و گیش 10 لکھ ءَ گیش مردم چرے ملک ءَ در شت ءُ دگہ ملکانی میار جوڑ بوتگ۔ اے ریڈیو زرگوات انت۔ اے دمان ءَ شمئے گوشانی بازار ءَ سر بوگ ءَ انت برنامہ رژناپ۔ مئے دیم ءِ سیگمنٹ انت وشکامی۔ شمئے تہا کسے اگاں لبز وشکامی ءَ سرپد بوگ ءَ نہ ایں، آشنا بوگ ءَ نہ ایں، گڑا وشکامی ءِ انگریزی انت انٹرٹینمنٹ۔ وشکامی نیمگ ءَ روگ ءَ پیش بیا گونڈیں کسہ ءَ کاریں۔ کئی کسہ ءَ کاریں؟ گوشدار۔ گرماگی ماہے ات۔ من نیم واب و پیرک واب ات۔ ادارے نگوست داں چیزے دنز کنان و پیداکیں۔ یکبرے من جیڑت ٹرکے، بلے ہردیں نزیک کہ بوت، داں چاراں پشتی بازار ءِ میار لاگو انت۔ اول سلام ءَ جوڑگ ءَ لگے۔ منی استارانی گردشت بے ہاٹیگ انت۔ من لوٹت گپے بجناں، پیرک چہ واب ءَ گڑت۔ وتی تہت ءِ اے کش و آ کش ءَ چارگ ءَ لگت۔ من و زانت چے شوہازاں، بلے من ہچ نہ گوشت۔ لاگو پدا گپ ءَ ات۔ واجہ، نہ منا چک نام ءَ بو، نہ جن۔ چکاں من چہ لوگ ءَ گلیناں و جن منا گلینی۔ مرچی منی شیطان ہراب انت۔ منا وتی وتاس ءَ بدئے، یا من وتا جناں یا وتی جن و چکاں کشاں۔ پیرک گپی نہ، آئی چم چیزے شوہازا اتاں۔ لاگو پدا گپا۔ من سیکن سریں شیرجتیں بچے است۔ پیرو۔ باکسی ڈلے نہ بے۔ ہمے واجہ گوں ما جیگ پہ جیگ۔ پورا شمئے پشتی من آں۔ برے گوشی نقشی بدے و برے ماتونڈ لوٹی۔ اڑے چار کتاب، تئی مات گوں وتی گوجی لٹکا تچگا 70 گواز یک گامے پادی، کار باریگاں گوشی منی پہلیگ ٹنگاں۔ اے نوں ونڈے کرزے؟ لاگو ءِ گپ سرجم نہ آ۔ ما پیرک چارے داں وتی جاہ ءَ نہ آ۔ پدا درہکگے توار ءَ منا گڑینت۔ چک جت، پیرک ءَ ہزران دستاں ءُ لاگو ءَ وتی بڈ۔ ما ہمینچو دیست کہ لاگو ءَ وتی کوش دستاں ءُ پدا دنز بو۔ نوں پیرک ءِ دیم گوں منا ات۔ شمارا من چنت رندا گوشتاں منی ہزران ءَ کاپر ءَ مان مجنے، بلے شما چو لاگو چرسیا گپ سرپد نہ بئے۔ ہردے اے چار کتاب ءِ نشہ ہلاس باں، چو لاگا جتکی منی واب ءِ ہراب کنگا کئے۔ انچکا ما وتا واب کتگ ات، بلے نیم چمی کشکا چارگا اتاں۔ داں انگت چیزے دنز کنان روان ایں۔ ابا، من مرگانا دان و آپ داں، من 500 کلدار بدے مری لوگا۔ اے 500 کلدار ترا من چیا بدیں؟ ابا، ماتا لوٹتا۔ تئی ماتا را چپچوکیں مچے سرا بکپات۔ ہر رو 500، ہر رو 500۔ برو لوگا، مات پیسہ نام بگی، پت مرتا۔ ابا، تو زندگ ئے، ما ماتا بوشیں پت مرتا۔ اے سھب ءِ بڑی پجرا ما پائی گوشت بان نہ کت، تئی مات 500 لوٹی، ما بچی۔ اے ہپتگ ءِ توکا تو مات منی بچ کلا بہ جنے گوں۔ ابا، من بغیر پیسہ نہ رویں۔ ابا، تو برو لوگا، ماتا پیسہ نام گے، زبری لبڑی سنگی بلی دوئیں ٹیلگا کور بی۔ ابا، ماتے پادان چیر جنتے، من لبڑی سنگی بجنے۔ واہ اڑے چک واہ۔ اے دکان ءِ توکا تو من موزا، چکوا، سوپا تباہ کتا۔ مات ءِ پادانی چیر جنتے، پت ءِ پادانی چیر جہندمے، ہاں؟ ہمائی تو پیداک بوتگ ئے دیم، ما روچ پر وارتگ بوانوں۔ کش وترا، کش، گدے کی اولاد۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ کونو بروتی تئی نامے؟ چیا زانے قتلے کتگی؟ قتلے نہ کتگی۔ کونوا منا سیٹا راہ داتا، برو کونوی کرا 20,000 کلدار مرگانی بزوری بیا۔ تو سیٹا زانے زیگی اخبار نوانتا؟ اخبار توکا زانے چی لکھتا؟ اخبار ءِ توکا لکھتا، کونو بروتی ءِ لوگ پرندوشی دزاں جتا، ہرچی ہست بوتا برتگ اتی۔ ہچی نشتا، ساپ ءَ کتا، یاری بوتا، دیوی ءِ چیرا بوتا، نئیتگی نہ برتگی، زمین ءِ ٹکری سپ نہ برتا بو۔ باقی ہچی نشتا۔ اے بلائیں ٹریں وتی کاشکیں بروتاں، چشیں بلائیں ٹریں دروگے بندگ۔ اے بلائیں بروت منی دیما پورا بنڈلی ترپاں ایرا، ما دروگ بندی؟ بارے ترا گیشتر اگا در نئیتے، منا 200 کلدار و بدے گو تک ما سیٹ ءِ کرا منی و اے کلانڈی سیکل نہ روتے، ما چو بکیں گڑا؟ ما سوبگین و سوچگاں برے ناریا مرچی کئی لوگا بروی۔ 200 کلدار ما چکو بیاری۔ من بغیر زرا بالکل اچ نہ روی۔ تئی و سیٹ ءِ ٹیلگ منی کرا است کہ تو بغیر زرا نہ روئے؟ من بالکل بغیر زرا نہ روی۔ ابا برو، تئی ٹیلگ منی کرا است، من تو من چون نہ روی، من بالکل نہ روی۔ یعنی بوش گڑا مترا زر دے۔ بوش۔ بوش مترا 5000 دے۔ چے کونر شمر چل رہی ہے، گوش چو بی من بچاؤ۔ بوش نا۔ بوش۔ بوش ترا 5000 دے۔ بوش ترا 5000 دے۔ ما تچ تو کجا تچے بری؟ بوش مترا 5000 دے۔ واسطے پٹان بچا پر کپنجری زومبیو کہ منا 5000 بدے۔ کول کولا دمی کوش دل انگرا، تو سلامت بہ بے بل من بنگرا۔ دات بچکند مزا شگاں کو چلیں۔ دات بچکند مزا شگاں کو چلیں۔ من پمشکا نداراں شپا سرگراں۔ وہدے من گوں ترا ہمسفر بیتگاں، وہدے من گوں ترا ہمسفر بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، وہدے من گوں ترا ہمسفر بیتگاں، وہدے من گوں ترا ہمسفر بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، وہدے من گوں ترا۔ مدتی کو دعا یار لوٹے ترا، مدتی کو دعا یار لوٹے ترا، یار لوٹے ترا، او بلے مئے دعا بے اثر بیتگاں، او بلے مئے دعا بے اثر بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، جند شہرا وتی در پہ در بیتگاں، وہدے من۔ میرے گو چوناہا من گوشت کناں شمارا وش اتک ئے درشاد ءِ مڑاداریں گوشداروکاں، بلے نہ گوشاں۔ پرچہ نہ گوشاں؟ بس گوشگ نہ لوٹاں۔ یک گپے گوشگ لوٹاں۔ آ گپ اش انت کہ اے ریڈیو زرگوات انت و برنامہ شنگ بوگ ءَ انت رژناپ۔ پدا وشتریں گپ زانئے کجام انت؟ وشتریں گپ اش انت کہ دیم ءِ سیگمنٹ انت لیکہ، تھیوری۔ ورڈز ورتھ، 1770، 1850، فرانس۔ شاعری بابت ءَ ایشی لیکہ۔ شاعر چی یے؟ ایشی پسہ ءَ آ وت دنت کہ شاعر بندرا دودمان ءِ سپر کنوک یا سوج دیوک نہ انت، بلکہ آ یک مردمے کہ دومی مردماں گوں گپ جنت۔ آ یک انچیں مردمے کہ آئی ادراک زندگ انت۔ آئی تہا چہ دگراں گیش جزبگ است۔ آئی جزبگ گیشتر انت۔ او شاعر چہ انسان ءِ ابرم ءَ زانتکار باں۔ شاعر ہما مردمے کہ وہدے وتی وڑیں جزبگ و ارادگے کہ دگرے تہا گندی، گڑا آئی بابت ءَ جیڑی و پدا ہمائی ءَ را ساچی۔ ورڈز ورتھ ءِ شاعری بابت ءَ لیکہ۔ آ گوشی شاعری ءِ کار زانت دیگ نہ انت و نئے کہ شاعری یک راجمانی کارے، بلکہ شاعری کلیں زانتانی ارتچاریں ارواہ انت۔ اے ہما رژن انت کہ ہر زانت ءِ دیم ءِ سرا درپشی۔ زانت دوریں چیزے، بلے شاعری آئی تہا ساہے مان کنت و آئی ءَ نزیک کنت۔ سائنسی جوڑ کرتگیں و پٹ و پول کرتگیں چیز ہم ہشک و گیمرتگیں چیزاں، بلے شاعری آہانی تہا جزبگ مان کن، آہاں زندگ کن، آہاں نزیک کاری۔ من شمارا بندات ءَ گوشت کہ اے دیوان یک سپرے۔ ما کجا چہ سپر کنان، سپر کنان، سپر کنان، نوں دیوان ءِ گڈسر اتکگ۔ دیوان تنیگا ہلاس نہ انت۔ مئے گڈی سیگمنٹ انت آزمانک۔ تو کجا روگا ئے؟ من مدام ہمے جست کت۔ آئی ءَ چوناہا زانتگ ءَ من کور ءِ جمپ ءَ پسانی واستا کاہ ءُ بوچ کاراں۔ من ہم آئی ءَ را ہر وہد یکیں پسہ دات، کلیر ءِ زیارت ءَ۔ پدا آئی لنٹانی سرا عجبیں مچکندے تالان بوتگ ءَ۔ داں دیراں آئی چمانی گوانزگ ءَ یک شوکیں واہشے ءَ چک وارتگ۔ سور ءِ 15می سال ءَ ہم آئی ءَ را چک نہ بو۔ یک روزردے آ بان ءِ پیشگاہ ءَ نشتگ ءَ کہ آئی دپ ءَ در اتک، منا کلیر زیارت ءَ بر۔ پدا ٹہکے دات ءُ کندتے کہ اے کلیر زیارت ءَ پہ چی بوت کہ من دپ ءَ در اتک؟ من کلاگ زرت۔ اے کلیر زیارت تئی پت ءِ شوکیں پاگ ایں کہ ترا پرائی ءَ زہیر بوگ ءَ ایں۔ اینچکیں پاگ پورا کاہدانے۔ کندگ کندگ ءَ مئے چم ارس بوتاں۔ پدا نہ آئی ءَ کندگ اتک، نہ منا۔ یک مگربے ءَ دلمانگ ات کہ چراگ ءَ روک بکن۔ چراگ ءَ روک کو۔ آئی دست، پاد، سر ءِ مود، بروان، سرجمیں جان ستک۔ بس ساہ ئے منت۔ گوں ہمے زہماں آئی ءَ زند ءِ دو عذابیں ماہ گوازینت۔ پدا ہردیں کہ آدینک ءِ دیم ءَ اوشتات، آئی چم ارس بوتاں۔ ءُ من پسانی کاہ ءُ بوچ ءِ نیمون ءَ بان ءَ ڈن در اتکاں۔ زندگی ءِ شپ روچ بوتاں ءُ روچ شپ۔ آ مدام بان ءِ دریگ ءِ دپ ءَ نشت ءُ گواتی نازینت۔ ہمے کہ منی دست ءَ چادر ءُ داسے دیستاں، گڑا جستے کو، کجا روگ ءَ ئے؟ اے جست ءِ تام ءُ منی پسہ ءِ لذت ہر دو ہلاس اتاں۔ اے گپ من ءُ آئی ہر دکا زانت، بلے ظاہر نہ کو۔ مرچی من داس ءُ چادر زرتاں۔ آئی جست کنگ ءَ پیسر پسہ دات، کلیر زیارت ءَ۔ آئی نیمگ ءَ ہچ آواز نیاتک۔ ما سرجمیں راہ ءَ جیڑ ات کہ من چوش پرچا کو۔ بگندے آئی ءَ منی گپ دل ءَ آورتہ۔ بگندے آ۔ ما کور ءِ جمپ ءِ سرا داں دیر ءَ نشت ءُ گواش چارت۔ عجب ہاموشی ات۔ گز، کئور، کور، گواش درست ہاموش اتاں۔ ما پسانی واستا کاہ چت، مگرب کزا لوگ ءَ اتکاں۔ گوات سبک سبک ءَ بان ءِ قبلہی دریگ ءِ تاک ءَ پچ ءُ بند کنگ ءَ۔ بلے اے سر ءُ پر ءِ تہا ہم ہاموشی گون ات۔ لوگ ءَ پترتاں، آ تہت ءِ سرا دراج ات۔ آئی ءَ چراگ روک نہ کتگ ءُ بان نیم تہار ات۔ تہاری ہاموش ات۔ چرت ہم بے گوانک اتاں۔ من چراگ روک کو۔ آئی نیمگ ءَ نگاہے چارت۔ داں نیست ءَ۔ آئی چم ءُ دپ پچ اتاں۔ کاگدے کئیتیں تئی، نئیکہ تئی دروت ءُ توار۔ اش ات مئے مرچیگیں برنامہ رژناپ۔ ہمدا چہ وتی مہماندار شاہب نشین ءَ داں آؤکیں برنامہ ءَ، آؤکیں مراگش ءَ، آؤکیں دیوانے ءَ روگ ءِ رضا ءَ بدئیت۔ سبز بات ئے گوں واہگاں۔ او پہکاں منا۔